اپلوڈ کر ݙیواں۔ اچھا، انہوں آکھیا ڳیا نا تے کر ݙے اپلوڈ۔ میں آکھیا ڳیا نا اپلوڈ کر، جلدی کرو۔ ہݨ ݙس نا۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ خوش ہو؟ میں امید کرنا کہ سبھ سڄݨ خیر و عافیت دے نال ہوسن تے اللہ پاک سارے دوستاں کوں سلامت رکھے۔ ایویں 2-4 منٹ دی ویڈیو تساں دوستاں دی خدمت دے وچ کہ رتوکا سوشل میڈیا دے اتے، یوٹیوب چینل تے، ٹک ٹاک تے، مختلف ایپس دے اتے مسکان زہرا دا جیڑھا ویڈیو پیغام ہا مرݨ توں پہلے، او گردش کریندا پیا تے اساں وی سݨیے، تساں وی سارے دوستیں سݨیا ہوسی۔ بہرحال، جیڑھے دوست ہن، جیڑھے تساں نوجوان ہیوے یا اساں تساں، ساکوں تہاکوں کجھ نہ کجھ سمجھݨا چاہیدا ہے۔ کہیں دی خاطر، آہدن اپݨی خاطر تاں جیندا ودی، کہیں دی خاطر جی ݙکھا، پتہ لڳسی۔ بہرحال اللہ تعالیٰ مسکان کوں جنت الفردوس دے وچ اعلیٰ مقام عطا فرماوے کہ اوں مرݨ کنے پہلے اوندا ہک ویڈیو پیغام ریکارڈ کیتا نے، او ویڈیو وی وائرل تھی چکی ہے۔ اور آر جے مہوش دا تاں اڄݨ تک کوئی بیان کائنی آیا کہ او کیا آکھݨ چاہندی ہے تے مسکان زہرا دے متعلق انہیں دا کیا ذہن ہے، کیا سوچ ہے۔ بہرحال اے جیڑھی ویڈیو ہے او وائرل تھی ڳئی ہے، تساں ݙٹھی ہوسی، او ویڈیو سݨی وی ہوسی، لیکن میں سارے دوستاں کنے گزارش کرینداں کہ دوستو، کہیں دی دل آزاری نہ کیتی کرو، کہیں کوں ٹینشن نہ ݙتی کرو، کہیں کوں تکلیف نہ ݙتی کرو، کیونکہ جیڑھا اے انسان ہے نا سئیں، او کوئی چیز برداشت کریندا نہیں۔ کہ اڄ کل دے جیڑھے نوجوان ہن یا نوجوان لڑکیاں ہن یا لڑکے ہن، تے ذہین اتنا تھی ڳئن کہ انہیں دے او کہیں دی ڳالھ برداشت نہیں کریندے۔ باقی آر جے مہوش نال تاں میری کوئی ڳالھ بات کائنی تھئی، جیویں تہاکوں میں پہلے ݙسیا ہا۔ تے بہرحال او ہݨ اوندا ݙیکھوں کہ آر جے مہوش ایندے متعلق کیا بیان ݙیندی ہے، کیا آہدی ہے، کیا آکھݨ چاہندی ہے، کیا کرݨ چاہندی ہے۔ تے باقی آ سارے دوست یار کمنٹ کریندو، کمنٹ چنڳے چنڳے کیتے کرو۔ ساݙی کہیں دے نال ذاتیات کائنی، نہ میݙی ذاتیات آر جے مہوش مسکان زہرا نال ہے، نہ کہیں ٻئے نال ہے۔ میں تہاکوں پتہ ہے کہ ہک خوش روحانی بندہ ہاں تے تساݙے نال پیار محبت کرنا، تساں میݙے نال پیار محبت کریندو۔ لیکن اے ݙکھ مصیبتاں اساں صرف کیونکہ ساݙی فیلڈ ہک ہے، جتنا یوٹیوبر وی ہن، میں اپݨی فیلڈ والے لوگاں دے نال زیادہ پیار تے محبت کرنا، جیڑھے یوٹیوبر، ٹک ٹاکر، جیڑھی سب میری فیلڈ دے ہن، میں انہاں نال زیادہ پیار محبت کرنا تے میرے زیادہ تر تعلقات وی انہیں دے نال ہوندن۔ کیونکہ اساں ہک ٻئے دی فیلڈ ہے، ہک ٻئے دے نال کم کریندے سے، ورک کریندے سے، اور ہک ٻئے نال مل کنے خوشی وی تھیندی ہے، اور کم دے وچ وی ساکوں فائدہ تھیندے۔ کوئی ایہو جیہاں چیزاں ہوندین جیڑھیاں میرے علم وچ کائنی ہوندیاں، ٻئے یوٹیوبر دے علم وچ ہوندین، جو انہیں دے کنے کائنی ہوندیاں تے میرے کنے ہوندین، کہ اساں ہک ٻئے کنے سکھدے تے سکھیندے رہ ویندے سے۔ بہرحال اے افسوسناک خبر ہے، اللہ پاک رحمت کرے۔ تے تساں ݙٹھے ہݨ میکوں وی غلط غلط کمنٹ کریندن دوست، یار کیا آکھیجے کہیں کوں، ہر کہیں دا اپݨا اپݨا ذہن ہے۔ یار کہیں دی دل آزاری نہ کیتی کرو، کوشش کیتی کرو، کہیں کوں ٹینشن نہ ݙتی کرو، کہیں کوں تکلیف نہ ݙتی کرو۔ پتہ نہیں او بندہ کیڑھے حالاتاں دے وچ، کینجھی ایندے وچ زندگی گزریندا پیا ہوندے۔ تے باقی اللہ پاک سارے دوستیں کوں سلامت رکھے۔ کوئی جیڑھی ڳالھ نویں اپڈیٹ ہوسی تہاݙے نال ضرور شیئر کریندے رہ ویسوں۔ اے مسکان زہرا دا ویڈیو پیغام ہے، تساں سݨیے وے۔ اساں ایندے بارے کجھ نہیں سے آکھݨ چاہندے۔ تہاݙے سامݨے وے ویڈیو، تساں دوست وی ݙیہدے پیو، ٻنہیں دوستیں وی ݙٹھی ہے سوشل میڈیا دے اتے، یوٹیوب دے اتے وی لوگ لئی پن، فیس بک دے اتے لئی پن، ٹک ٹاک دے اتے لئی پن، واٹس ایپ دے وچ وی آئے پن۔ تے کافی لوگ وی ہن رابطے دے وچ ہن اور ایں چیز دی کشمکش وچ ہن بھئی اے کیا معاملہ ہوسی، اوں کیوں خودکشی کیتی ہے، کیا ہے، کیا مسئلہ ہوسی۔ کوئی آہدن انہیں کوئی کوں مار ݙتا ڳئے، کوئی کیویں طرح طرح دیاں پوسٹاں، طرح طرح دیاں ویڈیو پیغام آندے ہن۔ تے اساں وی سوچیندے رہ ویندے ہاسے۔ ہݨ اوندا ہک انہیں اپݨا ڈیتھ تھیوݨ کنے پہلے مسکان زہرا دا ہک ویڈیو پیغام ریکارڈ کیتا، او ہݨ انہیں پبلک تھی ڳئے، پبلک کر ݙتے۔ تے اڄݨ تک آر جے مہوش دی طرفوں کوئی ایہو جیہاں ویڈیو پیغام سامݨے کائنی آیا، نہ اساں ݙٹھے۔ اگر تساں کہیں دوست ݙٹھے جو تے ضرور کمنٹ کریسو۔ بقایا دوستو، اللہ پاک تساں سارے دوستیں کوں سلامت رکھے۔ میری کہیں نال ذاتیات نہیں ہوندی، میرا کہیں نال جھیڑا کائنی ہوندا۔ جیڑھی چیز وی ہوندی ہے تساں دوستیں دے سامݨے ہوندوں۔ میں ہک ادنیٰ جیہاں نوکر، تساں دوستیں کوں کھلاوݨ تے ہساوݨ دی کوشش کرنا، علاقے وسیب دیاں ویڈیو اپلوڈ کرنا تاکہ دوست ݙیکھن جیڑھے غیر ملک ٻیٹھن تھئے، او اپݨے علاقے وسیب کوں ݙیکھ کنے، علاقے وسیب دے جیڑھے حالات گزردے پن انہیں کوں ݙیکھ کنے اپݨا سکون محسوس کرن کہ سارا ݙینہہ کم مزدوری تے ہوندن غیر ملک، دبئی، سعودی، اوور آل کنٹری دا، جیڑھے ویلے شام کوں روم تے ویندن، وائی فائی کنیکٹ کریندن تے علاقے وسیب دیاں، اپݨے پاکستان دیاں ویڈیو ݙیہدن تاں انہیں دا دل خوش تھی ویندے۔ بہرحال میں سارے دوستیں دا شکر گزار ہاں۔ شکریہ دوستو، کمنٹ چنڳے چنڳے کریسو، تہاݙے کمنٹ دا انتظار رہ ویسی۔ مہربانی۔